السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه والتابعين لهم بإحسان إلى يوم المآب. هل كان نجد دعوانا سام ودعوتي في حرونتي سمغالة نيروبي عو أكلاء خميسة وحد نجد براتاني نادين سوكت بنا برنامج كيني سؤالها يجوابها أو إن لو ذاك تري فضيلة الشيخ محمد عثمان علسو وينوغا جواب تري سؤالها أي داتكو وباهيهين يوغا نغلا صحرير يا دوني دا دعال دا انتا إنان سؤالها يجوابها وفورين خطكا وإذا نسو ويدين كلمة دي الشيخ إنو سو تشيدين تريكم صاب صنيد أهمية الوحدة مهمة دا إلا ضحي isku duubnaanta iyo midnimada bulshada muslimiinta ah ayuu sheekhu ino soo jeedin doonaa. Sheekhu soo dhow, barakallahu fiik. Mahadsanad sheekh aadan. Bismillaahi rrahmaani rrahiim, alxamdulilaahi rabbi alcaalamiin, wa sallallaahu wa sallama wa baaraka calaa nabiyina muxammadin wa calaa aalihi wa asxaabihi ajmaciin. Ayuha alikhwat almustamicuun, assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Ikhwaani, ilaaha idin barakeeya. Waxaan habeendha waxoogaha yaro taabanay kelimad ku saabsaneed midnimada ummadda sida ay waajib u tahay oo alla uu u waajibiyey iyo maslaxadeenna ku jirta inay ummadda maslaxadeedana tahay, sidaa darteed uu alla noogu waajibiyey ayaan ayadda qur-aan iyo alxadiidu wa xadiista nabiga ayaan soo qaadanay sallallahu calayhi wasalam. Annagoo arrintii daba joogna waxaa weeye dhulkeenna waxaan ilaahay weydiisanaynaa inuu ilaahay nabad nooga dhiga, ummaddeennana ilaahay mideeya ayaan alla weydiisanaynaa. Bilaadda hadday nabad noqoto oo dadka nabadgelyo helaan, dadka qaylinaya waddanka khilaafka ka wada waxaa weeye waxyaaba fara badanaa ugu suurageli karaaye inay madax ka noqdaan oo dhulka dhamma ayaga xukumaanaa suurageli doonta waqti waqtiyaha ka mid a. Hadday maanta u suurageliin mustaqbalka inay u suuragasha inay maaragtay madaxtinimada sarmaayna madaxtinimo kale oo meelo kale inay helaan baa suuragala. Waxa way maaragtay khayraad oo dhan ayay rajaynayeen, laakiin haddii maaragtay la weeya khasaaro imaadi. Marka haddii nabadgelyo la helo oo waddankeenna aas midaysnaado oo danteen iyo hamigeenna in islaamnimadeenna iyo diinteen iyo midnimadeen aan ilaashayna hadday noqoto, bilaadeenna waxay ku noolaanay khayr bay ku noolaane, annagana muxtaramiin baan noqonaynaa. Qof kasta oo ummadda ka mid a casiis buu noqonaa, ammaanna waa ugu noolaanaa waddanka. Cadowgeennana waa naga heybaysan, caruurteennana mustaqbalka barwaaqi iyo khayr bay ku noolaanayeen. Laakiin hadday dhacda in nin walba uu yidhaha haddaa aniga waxaan raba la sameyn waayo waa la arki doonaa, oo hanjabaad iyo burburin waddanka hadday meesha ka soo baxda, bilaadeennana waa kharimayeen, dhulkeennana waa kalkagooy, ummaddeennina waa kala fiigaysaa sida horeanba nooga dhacday. Ummaddiina waxay u halaagsamaysaa cabsi iyo khilaaf ayada dhexdeeda. Cadowgeennina dhulkaas nooga imaada oo dhulkeenni baas qabsanaa, annagana waayni ahaanaynayiin oo waana dullaynayiin dulli ii ahaana meesha ugu dambaysay. Wax alla wixii khayraad iyo barwaaqo dhulkeenni yeelina ayagaa qaadanaya intay annagani ahaanayaan oo ina kala geeyaan. Annaga oo dullaysan bay rabaan inay sidaas sameeyaan, oo haddana dembina dheeraad uu noo yahay, oo wixii dembi ii ummaddeenna dhibka aan u geysanay ii dalkeenna annagoo dembigooda dusha uu noo saaran yahay ayay naga faa'iidaysanayeen. Maxaa la yidhaha waddankeenna kharibidiisa dembigiisa waan fuushamaa, caruurtii iyo haweenkeenni baan dhib u geysanaynaa. Qof kasta oo dulmi loo dilaa dembigiisii ayaa na soo gaaraaya, siduu nabigeenna noo sheegay sallallahu calayhi wasalam, ma jirta naf dulmi loo dilaayo ilaa maalinta qiyaamada dhacaysa ilaa aadam nabiyullaahi aadam labadiisii wiil wiilka u horeeyay oo dulmiga bilaabay oo dadka dulmiga u dilay walaalkiis qayb uu ku leeyahay qofkaas isaga. Waxaad ogaataa qof kasta oo fitnada jirta iyo maanta ummadda waxa lagu fitnaynaya qayb ku yeesha ama bilaabo ummadda shar u horseeda, waxa weeye dembiga ummaddaas ay geysata oo ka dambeeyo dhan ayuu dusha saaranayaa ayagoo ayagana dembigooda ay leeyihiin. Haddaba sidaa darteed waxaan leenahay dhibka socda oo ummadda waxay isku layni waxa ugu badan madaxtinimo raadin. Dadka madaxda ah waxaan idin leenahay siyaasiyiintiiyow, dadka hogaanka oo ummadda hogaaminaysaanow,
إلهي كعبصدا ومد إلهي وكعبصدا ومدانها بابي إننا ومستقبل كيدها بابي إننا هذا طرطان قفك مسؤول كمركز إذن أي أما الدولة دحاء إذن كده حيسي إنه قانك أي وحون كقبض فشيوز قف أي قشادة طرطين واجب كنصارا ماهين إنا وحقربنا وإنا صبرنا وإنا إصلاحنا وإنا أيقنا خير وغيرنا أنقنا وحين إصلاحين كرنا أن إصلاحنا إيه ماهين إنا أنق فساد كي أيقا يكون جريان بقول الله بكوين إنا أنقنا قيسنا ما قفك ملاحظة مرك إنت اللون نسيحي ومديس قرب النقوطة هذه أزمارتي أزورك قادم وإي إلهي ما اللي حسابت ما يسقنا وحي خلط وجرك ولي حسابت ما يا لكن إن أن مارت الدولة الدرس إنت نوكا عنا إذا ما كاكا حيسنا وودن كأنه كخربنا إن أن ماليشياد عاسمة كورك إذا تورنون دهنا الدولة ده دا يوحس كل دقاق ده وحانا نصمين إنا أن دهنا إن أضد كأنه دحدي سفيتن أنك أبورنا او بلاي فتن دات كينا دحديس اي كجرا كجران وحاوي ودل اي اهانا وحاوي وحا انتا صودا كسي وددل بلن ان عدو قيمني انان كدقي سنين ما انتا وحوالب او النصيحة انو قدقا ايانو ايقا دانهو اضا او دول كينسي لو بربورين لهاية انا انو قلت تالينا ايانو كدقي سنين او لينا بيشا عالم كا ايا سيدا تري ادن وينها ايا سيدا سكوهر لي ورا ادن وينها وحاوي وحاجران وحليرا الأمم المتحدة وكون سيقال بغلا فرطن إيشان تأغار كيذا سمي اسمين وقال سمي ستي ودنو هذو سمي اسمين ووحدنا مسلمين لو قدنين آيهين وبل كوودي وقحوق بنا أي سمي اسمين وحليرا فيتو يعني برين ومطان بان الدون كده وحد سكوها فقيا دا أي قدن تودو كجين ويبرون أيوان هور استايين ودولة شنة عارنتا سمي اسمين كو كلا ايا اصعد انا هذا فيتو لسي او داس لسي ايا اصعدان بفول بدن تيسو وطا لكن سي قود اها وحي اسكو قي مادين اسلان اوود لي او ايا لديقا لامو كهور اماد انا لاركين ودن كستو فيري ادي ادونك انت كجرتي ود ماذا دباتضا هايستو ود ماذا مسلمين تددك مسلمين تاي ليهين اي شعورة مسلمين تاميلا اي كنو ليهين ايا طبك كجرا وحوى إمارة وحوى الباء مركز دلقة نغن هاي إن داد كيان مدحضة هاي إن داهن اللباء نغن ميشي كو تشاني وودن كيان مسلحة ديسة لوغة تشان هايوا بيش عالم كهان نلجوكت أدن وينا نلجوكينا سفير الأمريكان كهان نلجوكينا إنجريس كوينا إمادان أمم لتحيدة ننك مثلا يوائينو نلجوك ودلي إنتا سان وقف لن إيهانا إيه إمارة خسارة أنغن آن وحبي إسكاد جيسانينين أيغا مركاي هالينا هذا الكوضة ما شاء الله هذا الكريمالي وياي ودلي إعاد إيه بلاي تصار نوغفلن وحبنا وقاتان داد كان أو مارتي أعداد أو قالضة أو أنك سبق إسوكين مرنا إن أيهين كمثل الشيطان إذ قال للإنسان كفر فلما كفر قال إني بريء منك يعني وحوي ما أنت أصقع جدك حمايكم مرنا أصقعك قلت لنا مرك أدمرتنا وكابري نقنا وحوي مارتي وحول إعاد إدلي أدي أي ودوش كاسارا وحن إسلام أكسونا ولا ليال أمتها دارنا هاي أمت إسلام كوردان كلمة وانجع الله إنا يقاري لهيد لكن وحن الله الله وأمت الصومالي وأمت مسلمين ونسيان دل إنسانا إعتقاد كيجا أمت مسلمين أيان دل إنسانا بلادي إنا وحن يهيد أمت أمان كنول وضمانين إدقنان كنول وحبرش دينا وحن يهيد مجان وحبرش بلاشان هايساني لكينا دن محال إذا أمان كينا متوفر بو هاي وحن كرنا يا waye dawladdi burburtiyon anaga gacmeeyna ku burburin ay jirtay gaariga sidoo u socda baska markaas magaalada soo galaadeen hada soo gala ninkii guri leh oo gurigiisa garanay gurigiisa aaday ninkii kala gaariga wuxuu tagaa station police police station ka markaas tagana halkaas uu saaxana qof la dhihi kara majir inta iska imaaday wixii lacag oo soo tan waxaas u dhiibay askariga jooga xafiiska ayuu u dhiibay amaanay lacagtiisa uu noqono warqadun baa la seenay lacagta laga qaaday inta ay leegtahay صباح دم رزيد كيسو ليه ماذا لأكتيسو ماشا كغالن أمان كاس أيه كنو لين قفك الصومالي إنو يأيه إيهد محال إيرها أيه ومقع عيسى أف صومالي وكوه الله أيه أما قف صومالي نما أيه كم وقوت أيه أيه إيهد جنسيديس جنسيد كلا مقبين ميل كستوش كي إمادي إيهودن كستوش كنو لايبا وحي نوكو داعي ونقعنتي نوكو جيساني وان رقني إسبتالة دينا وحي هايين فيريبا يهايين إسبتالة فيريئة وعبرشة فيريئة أمان أو أن لا أركن أصدق وكل أيام هيسني مركز أعدادين وحي نبيرين منك ملاحظة إيدينا وكالي يستلس وحكم عسكري وحاوي مارد مدبير بو إذن حكم إذن يكون يعكريسا حق أمالي إنو أمد كالي يسكرسي وقفر يو إذن حكم
أخي نكسي والباروحكم هذه لكن ما أين الرمان وحيرين لابد وإن ديمقراطية لهلا وحان أيان نجلا ددعي مسك حدا نوغلا صوشوبي ديمقراطية أو مركز نوغو فسير عين شعبك أيا إسحكم عين ووحي أيها الرمان إسحكم عين إيكا لكي تالي ماشا لوغو باهنا وسيد عين نوشيغين وحاوي التاء أيا نبيرهين لكن markii ay hadalladaa samaynaan nagula hadleen kadib maxaan sameeyney maxaan nagu dhacay waxaan ognahay baan sameeyney waxaan ognahayna way nagu dhaceen waxa nasiib darra maanta sodon jirka qofka maanta ah oo umadana badankeeda oo Soomaalida wixii soo jiray iyo wanaagii jiray iyo fursada aan haysanay iyo wixii nagu dhacay ma garanayeen bilaadeena baan ku soo duulnay hadaw intaan dabada gashanay oo bilaadoodu hub ka soo qaadanay ayagana garab soo siiyeen ayaan dulkeen iyo wadankeen iyo barwaaqaha oo wax walba noo yeelan ayaan ku soo duurnay dadkeenii baan duminay shacabigeena aan kala fiijinay umadeenii baan halaagnay waxay noqdeen umad umalaha kala dul saaran oo maxaa la yiraahdaa u dulaysan oo umalaha raxmad ka raadinaya ayaan noqonay waxa ku dhacay umadeenii balaayada nagu dhacday oo ognahay ayaan ugu dhacay ila maarati aan gaarna yaani waxa way wixii aan nagu dhacay ayaan ognahay oo umad ahaan nooga dhacay runtii umadaha kala raxmadooda ayaan weydiisanayna shucuubta dad badan oo shucuubteenna ka mid ah waxay ku halaagsameen bala qaar annaga halaagni annaga iscunnay waxaa way maaratay dhallinyarteenni badaha ayaa laga ugaarsadiyo cunagiyo fiigaaya inta badaha laga soo qabsada ayaan malaayiin lacaga ku furanayna dhallinyarteenna لأن dulkoodi bay nolol ka weeyeen oo nabadgeli ka weeyeen ay kala fiigeen alaaf dollarad inaan ku furneyna ayaan gaarnay waxa way xisaabaad oo mujrima ayaa dulkeena ka dilaacday oo badaheena ka dilaacday oo maartay maraakiibta ay afduubayeen la leeyahay ma aheen waxay dhalinyarteena waa lagu adeeganaya ay maageen ma aheen saldhigooda markii la baaray ingiriiskaas noqday waa la ogeynay walba wax garada maanta oo wixii dhacay la socday ingiriiskaas noqday saldhigoodii adduunka markii arrimahaas la baaray ingiriiska ayaad noqday wixii nagu dhacay baan ognahay ma ka raysanay keligii taligii aan ka cabaadayna oo tacliinteenna ay xor ahayd firi ahayd oo maxaa la yiraahaa isbitaaladeenna firi ahaayeen oo ammaanka aad ogeedeen aan haysanay markii aan ku kacnay waddankeenna ku soo duulnay ma ka raysanay keligii taligii aan ka fiigaynay ma noor ma runmi ay ahayd dimuqraadiyadii iyo waxa ay nagu baryayeen oo noo sheegayeen run miyay noqotay sida dhabta haddaan ogaana wax umadeenna ku dhacay waa waansami laheen inaan waansana ayay ahayd umadeenna markaan leeyahay soomaalida ayaan ka hadlayay laakiin dunida islaamka oo dhan baas dhibka ku dhacay waxaan ognahay annagoo habeen kale insha allah taaban doona ciraaq wixii ku dhacay baan ognahay waxbaan ka taaban doonaa oo dhulka adduunka ilaahay meesha ugu barwaaqada badan ahayd waxaan ognahay wixii ku dhacay maxaa la yiraahdaa suud iyo wixii ku dhacay baan ognahay adduunka dhan ay ugu barwaaqo badnee dad aan bannaanka waxbuu doonanayni bay ahaayeen liibiya oo qofka liibiyaanka aasan waxba wax uu ka murgaya guri uu dega iyo waxbarasho iyo wax uu cuno midna aasan ka murgaynin wixii ku dhacay baan ognahay ilaa haddadaan maarat maxaa loo qabtay intaasoo dhan waxaa lalahay keligii tali baa idin xukumin idin xukumi maxaa la yiraa dimuqraadiya laan baa idin hays xali raa iska tuura maaratay shaydaankan rajiimkan iska tuura sida ayaa noogala sheekaynay war rajiimka ay sheegayeen marka aad joogi ummadda way nooleeda way deganeede maxaa nagu dhacay markii aan madaxdii ku duulnay oon burburinay fawdadan nooguma jirta soomaaliye weliba si gaar ahan dhibka hadda saacaddan la joogo ummadda soomaali badankeeda waa waansantay laakiin dhibka waxa iska taagan yahay dadka madaxtinimada raadinaya oo ama gobollada soomaaliya madaxda isku sheegaya madax inay ka yihiin oo dadkii gobollada joogtay xoog ku qabsadeen ay soo doorteen ama madaxda ka iyo kuwa siyaasiyiinta oo mucaaradka oo doonaya in ay wax qabsadaan dhibkeenna noogu badan kaas waye saxiix ma bahaya ani ninkoo gooni aan u amaanaya ma jirta ninka madaxda noo ah ayaa wada saxan oo boqolkiiba boqol saxan ma dhahaya laakiin xataa haddaas khaldan yahay noocaanu dhaqmayna ma noocaanu dhaqmi laheenni ma ahin ummaddeenna waxaan leeyahay ilaahay aan ka cabsanna waddankeenna iyo diinteenna iyo masaakiinteennana aan u naxariisanna mustaqbalka ilmaheennana aan u naxariisanna ilaahigeenna aan ka cabsanna inaad maaratay ummaddeenna fasaad ku samayna insha allah kelimadan mar labaad baan dib uga noqon doonaa waxyaabo ka mida iyo ummadda islaamka wixuu ku dhacay wax ka mida mar kale ayaan taaban doonaa laakiin maadaama dadkii su-aalo badan ay doonayeen inay su-aalaan
فرصتي سؤالها يا ندقينا الله يدين بركيا. هذا وبالله التوفيق، وصلى الله وسلم على نبينا محمد وآله وصحبه أجمعين. بارك الله فيك وأحسن الله إليك. متى يكون البنيان يوما تمامه؟ إذا كنت تبنيه وغيرك يهدم. لو ألف بان خلفه هادم كفى، فكيف ببان خلفه ألف هادم؟ إنكي قبيي عربات أيا وحيري قرمو لسوه نقان يامد دميستران مركضا دوقو لسيسوه كوانا ديغا هينينا أي متحابين أيا مد كالو قبيي سوغنا وحيري هدي كنن أول لسيا وكدن بأي هالقف أو وحدمية عليا وكوفي ليا بل كورا هالقف أو وحدسيا وكن دومين أيا أي كدن بأيا أريغاسي ومدي نغا حيستا مانتا وإني برشدينو دمانتود waayigooda furan gartan iyagu waxay isyeelan waxaan ahayn kuma dhicin cadawguna sidiisa waa fursad kuma siinaya haduu ka helo meel uu ka galo intaasii waa kelmadan ku sii xojinayay arayadii aadka u wanaagsanaa ee sheekheena sheekh maxamed usmaan ala soo ino soo jeediyay hadeer waxaanu furayna khadadka waxaanu noo soo gudbinaa barnaamijkan qaybtiisa labaad ee ahayd su'aalaha iyo jawaabaha mar walba waxaanu idin ku baraarujiyay inay su'aaluhu noqdaan kuwa ifka iyo aakhiraba ina anfacaya aanay noqon kuwa macaanidoodu ay hoosayso khadkuna uu idiin furan yahay ku soo dhowaada dhammaan qofkii khadku ku yara cusladana waxaa u bannaan inuu isaguna codka soo duubo oo whatsappka lambarka shaashadda idin ka muuqanaya uu ku soo duubo tayib in walaalayaal assalaamu calaykum waraxmatullah alo alo assalaamu calaykum alo أولا لو أقول أنا حكاك يا أمتا ولا لا سوء عم بكو مغلينا خدك تليفن كان قلص عها إيجين حقا شاشة أنا لك تفع المبنى كورا ما يلي نسوب لها حالي لما ولا بطلوع مسلمين تقيم على كم حال جهتا لإجل أفراد عدك أقو أبوها سيا اسكو دينا أفراد رقاد هيا ولا لما ديرت نقل السؤال ليس سؤال شيء ضبح ولا من خذ شيء ضبح على كيف تفعلك صح ما شاء الله وكا وخذ يدي كل عجب يدي بس نبي سوانا مالي دور على دور من البحر إن شاء الله كالطبع اللي جاي الموضوع يقبل إن شاء الله codkaagu aad buu noogu leetay isku day inaad noo soo duubto cod ilaahay ku barakeeyo aad u maanaan fahmin su'aasha ama commentiga aad noo soo jeedinaysay walaalada dhammaantood waa u furan yahay khadku waxaynu joognaa xilligii su'aalaha qofkii dareema in ay hawadu yara adag tahayna ha reebo cod codka si toos ayaynu u sii dayn doonaa assalaamu calaykum waraxmatullah soo dhow walaalay halkaad naga soo wacayso iyo magacaaga wuu ku maqlayaa sheekhu soo daa walaalay su-aashaada مدة لبعض حاسك صلاة مسك دي جرنا صلاة مسوي سادة دو جيدة ها ويسادة عن ويسادة لبعض حاسكي عن تابت صلاة اسم ويسقاينا شاس لبعض مهلب جيرك مكو يسقاينا لبعض سؤال شخص لبعض سؤال ودو مدنا ايتهاي هلبك جيلا مدنا ايتهاي حاسكي ويسادة ميجا جبسة واد ما عدسان تاوال الله ادبا ما عدسان بسم الله الرحمن الرحيم walaalkeen labada su-aaloo is weydiiyey su-aasha koowaad waxaa weeye hilib geel haddaan cuno weysada miiga jibinaysaa miiga jibinayaa hebelaasaa yiri iyo hebelaasaa yiri kuma dhahaye laakiin nabigeenna salallahu calayhi wasalam markii la weydiiyey rasuulka allow hilib arima ka weysaysanaa haddaad doonta ka weysaysa u yiri macnaha waajib kuguma ahayn weye hilib lo-aad ma ka weysaysanaa sidii oo kale hilibka geela ma ka weysaysana nacam buu yara ka weysaysa nabiga sal allahu calayhi wasalam waa xadiis saxiixa oo saxiixa muslim iyo kutubta kale oo xadiistaba ku yeel marka sidaa darteed maadaama nabigeenna uuna yiri hilibka geela haddaad cunta ka weysaysa
وينان كوي سيسنا وحي هيلب لعنا وكوي سيسننا وهيلب جيلا وكوي سيسننا وحلقيا وعلماء دينا إناس كما قشا مراقا أركود إنا إليهين هيلب جيلا لكم واسيسنا لأنه النبي صلى الله عليه وسلم أرميه سواح وقدم بيوحا يهيد وحدب لصارينا لقوي سيسنن حديث كاسو واجرا نبي إننا وأرميه وقدم بيسيسنا سوايهيد لكن هيلب جيلا سيقوني ونبقو مقاعد عليه الصلاة والسلام سيقار رامبو ومقاعدوي ما دام النبي سيقار ومقاعدوي هداس هيلب جيلا عمتك ويسيسا هدا دون يسن النبي محمدين كودا يدتاي دون يهداتاي تاوى ميشاس مثل لما وحاس والالكين ويدي إسلام تايدا ويسم يجي جيبن إيسان هداس إسلام تايدا وطاك دو ويسم ويكا جيبني هداس حوقها من استطابتين ويسم ويكا جيبن إيسان لكن هذا ويساق وان اقستنين هذا يقعنت هذا التعوات ويقعنت هذا كود عدا اما وعبك الاي مركز كرعيس ايجرين ويقعنت ونساس وكل اسكي قد عدا وحن رجينينا انا ويساق كابورين بان رجينينا لانه حديث صحيحة نبينا صلى الله عليه وسلم هوين ووين كيسا كبيدا ينو دون كذي اساقون ويسيسنين از مسجد كهادي وتسود كذي حديث صحيحة وصقون وي حديث ضعيف سيبها ضعيف سيبها حديث صحيح وصقون وهي مالك سيدة درتاد ما دام حديث كان نبي سيدة وكسوك نادي تاوشاد الله الشيخ وقرآن كان نو الشيخ هاي وحان كسو كوهينا وحي استتاوشي وحرمك لا يان كسو كوهينا إماهن إن شاء الله تاوشاد عادي قون لوقستنين إنا يهينا رجينينا بإذن الله. نعم بارك الله فيك إلهي برواقية شيخنا وريخت كوايدين فرانيا هاي والعلادة سؤالها كوا صدوبة يا عدك إيو كوا sida tooska ah baan noo soo waydiinaya waan idin ka mahadcelinaynaa dhamaantiin in su'aalihiinu ay yihiin kuwa nafci u leh ama waxtar u leh bulshada ka waydiinaya iyo kuwa dhageysanaya waxaanuna rajaynaynaa mar walba inay su'aaluhu noqdaan kuwa noocaas ah sidii ayuu khadkuna idinku furan yahay dhamaantiin caalamka meel walba oo aad ka joogtaan si toos ah ayaad u soo waydiin karaysaan sheekha biidnillaahi caza wajal انت او خدكو كسو دعا يوقف سؤالي نسو السلام عليكم هلا السلام أنا إن شاء الله وحندون إن أنا أتحمر دبك دعين إيجار كذا يقول كأن دم إن دبك دعين يقول كمسلمين تور دم إن دبك دعين بندون إن لكن هذا دو جديد أمد الصومالية صحيح أمد الصومالية ضد كم إذا أي دبك جيستين وحنا الرجين إن ضد كدبك وضو أمد دبك قصة مين هي إن إلهي أمد كقبط إلهي إنه سواه نوري مرك كوبات هذه خير لهن إنه إلهي أمد كقبط دولتنا واجب سارا عدي يقول كفسادنا يسمعين كفرقة أي قال لماذا كوها لين وقال لماذا كوها لين واحد ديمقراطية اللي رواح أسوى كفري واحد ديمقراطية ده دين نوع إسلام كي إيه واسع لماذا سيدي دين إسلام كي هو واسع إيه دايتاي واسح لكن واحد أي شيء قاين قال الله وطانو إنه حركة جيرين وبين ده ودولك اللقو فسادين يقفك وحكست أو فسادي ودولك كفر إذن أي ولا لي حربان وديمقراطية يا أخي دولك إناس فسادس إلهي موغل ولا تفسدوا في الأرض بعد إصلاحها عد كاستو دولك فسادين اي سنه واجب سارن وي دولتان اني طلابك قاده وحك قبطه وواجب دولت سارن هداي كقم ويدن الهي او سواله سبحانه وتعالى سدا درت ددك مفسدين تا دولت وين اي طلابك قاده وواجب سارن بارك الله فيك الهي اكو بركه يا شيخ ان ولكن هدول جيدو بلشده وحا كو دعي ان يدو مسؤول كتهينا وحنو لانهي دمانتين كصومالي هان gifka waynu leenahay mas'uuliyadeeda waynu qaadanayna mas'uuliyadda qaadashadeedana waxa kamida inaynu isbeddel la nimaadno inna allaha la yughayyiru ma biqawmin hatta yughayyiru ma bi anfusihim bulshadu waa inay hab jamaaci ah watubu ila allahi jamiican ayuha almu'minuuna la'allakum tuflixuun waa inay bulshadu
walaalnimada u noqotaa, waa inay bulshadu isku duubnaanta u noqotaa, waa inay bulshadu qabyaaladda iyo isfaquuqidda ay ka tagtaa. Hadday taa tahay mas-uuliyadda u jeedo, dhammaanteen waynu khaladka waynu ku jirnaa, aynu dhammaanteen walaalnimada iyo waxa ilaahay inoo jideeyey aynu dib u xasuusano. Waa idiin furan yahay khadku ku soo dhawaada. Assalaamu calaykum waraxmatullah. Walaal ayaa cod noo soo duubay, codkaas ayaynu insha allah dhegeysan doonaa. Mida koowaad waxaa waaye nabiga sal alayh wasalam wuxuu noo sheegay Cali ibn Abi Talib radi allahu canhu iyo asxaab kale, macnaha oo carooshadooda loo carooday inay tahay munaafiqnimo. Saas daraaddeed Ummuna Caasha radi allahu canha markii Cali ibn Abi Talib iyo nin kale xadiiska sheekada macnaha ifkii laheyd oo dhanayr sheeg dhanawirka heed markuu kala hadlay Cali iyo nin kale nabiga sal alayh wasalam uu kala munaaqashada kala sheekaystay siduu ku yeelay macnaha Ummuna Caasha, dadkii macnaha inuu iska haweenka ay marihin iska fasa camal kala tali waxaaye Cali ibn Abi Talib ilaa maalintaas ilaa maalintaasna iskumay fiicneen ilaa maalintaas adigo nabiga macnaha Ummuna Caasha uu qaaday iyo axnaaqay dhexmaray macnaha Cali ibn Abi Talib markaas ka soo gaartay waa ku kala geeriyoodana le Cali ibn Abi Talib iyo Ummuna Caasha ayuu weli masaabix. Saas daraaddeed munaafiqnimada ma soo gelaysaa taas? Macnaha su-aashaydu kowaad taas waaye. Bismillaahi raxmaan raxiim. Walaalkeen wuxuu sheegay inuu nabigeenna yidhi sala allahu calayhi wasalam Cali loo caroodo waa munaafiqnimo, Cali oo la jeclaadana waa diin iyo iimaan sax waaye, waa xadiis nabiga ku sugan sala allahu calayhi wasalam. Waxaa kaloo sheegay nabigeenna calayhi salaatu wasalaam markii ifkigii lagu been abuurtay ummulmuminiina caaisha, dadka uu nabiga la tashaday markii waxyigu ku soo degin inuu Cali ka mid ahay oo nabigana uu ku Calina uu ku yiri nabiga sallallahu alayhi wasalam waa inaad iska furtaa. Hadalkaas waa been nabi Cali kuma dihin, nabiga sallallahu alayhi wasalam waa inaad furta ma dihin, waa hadal ay shiicanimo ka dhex muuqato, shiica juba ay furtay ama shiica barnaamijkeedaas ku taaturtay ama waxaa waaye tashwiish ay furtay baa kusoo gaaday ummulmuminiina caaisha. Markii uu nabiga weydiiyey Usaama iyo Cali bay ahaayeen, Cali wuxuu yidhi rasuulka ilaahayow waxaa way maaratay naftaadoo dhimri, wixii xaqiiqo oo jirana waad ogaane, xataaba yacni waxaa la sheegaa ay run noqdaan caaisha kaligeed maa naaga kale way jiraan buu yidhi. Laakiin Cali ma dihin caaisha fur. Hadalkaas waa been, waa dhici karaysaa qofka bini aadanka qalbigiisa inay waxuun iska yara galaan waa dhici karaysaa. Laakiin mar ay ummulmuminiina caaisha Cali ay nacdiyoy necbeed oy la dagaalamaysa ma jirta, oo yacni caro darteed uula dagaalamaysa. Waxyaabihi waxaa laga yaabaa tashwiishka ay sii fureen qolada shiicada dagaalkii oo ghaswatul jamal oo ummulmuminiina caaisha ay dadka la socotay yay kusii fasireen oy arrintaas inay caaisha Cali la dagaalantay iyo balaaya iyo baas ayay sii tashwiishiyeen. Arrinta caynkaas maahin. Ummulmuminiina caaishana Cali maayan necbeen umana caraysneen, wax dacwo iyo fidno u dhex yeelina ma lihin, bal ritiga ayada saarneed markii boqornaha laga gooyay oo lasoo qabtay ummulmuminiina caaisha, wixii fiyoobi iyo cudurdaar iyo wixii ka dhacay iyo iscudurdaar ilaahin baa ogsoon sida la ogsoon yahay, oo axaadiista taariikhda oo saxiixa ay qoreysa maahin midda beenta oo jeecada tarwiijinayiin maahin. Marka wax caro ahoo dhex yeelay ummulmuminiina caaisha iyo amiirulmuminiina Cali, wax fidna ahoo dhex yeelay ama caro ahoo dhex yeelay ma jirta, sidaa darteed ma soo gelaysa ummulmuminiina caaisha radiyallahu canha oo ilaahay todobada samadood ka kor uu ka biri yeelay dadka maaragtay munaafiqiinta ah oo Cali niceebkiisa naarta ku galaya kamid ma noqonaysa. Laakiin barnaamijkaas aas ku hadashay waa barnaamij shiica ay wada oy faafinaysa iyo fikirkoodii sunta ay dhulka ku faafinayeen iska mid. Barakallahu fiik.
إلهي بركي شيخ نوسي ونكسن آدي آدو فافاسن قصادة وحا كسوغان يا وحا كسوغنين انتبه وينو عدي وحا كلو يدونا برارو چون مضان ان حديث تقار كود نبي الله محمد صلى الله عليه وسلم سي عام ايو وحا او يري صحابي دي سقارهان قارهان انصار ان جعيل كودو او يهي ايمان نعيب كودونا او يهي فلاغو يو دين كفوغاشي النفاق انو يهي وأن أنصار نصوص تقال كتسي كسار أرتاي داتك أرمها الشيخ وعد التشيع كسعور يو تلمامي رق أنصار أو صار نبي كسار صلى الله عليه وسلم حبي قود الدين يهي أي دعنيان وكتبتو ذاكو دعنيان وقال نما كشيغان تانا سيدي وكالي أغوتو كويان أمنا عائشة رضي الله عنها أو أي كفاية وقفلان تهي شهادة سماوية إن الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم جوابتي شيخة أمبانسي أوديني بارك الله فيكم وحين أقول لك والله لك لك سؤال دواء أخذك ألو السلام عليكم وعليكم السلام عليكم كل سؤال دواء والله جبت أسفل لك أريد أن يرى رسولنا أما الديمقراطية ay tahay mid loo xaalaya haddii loo qabo xaqiiqina oo ay ka wataan mustaqbal kale ah kuwa isku dayday in awaay rafankii si buux u tarmo istaaga marka kale laga qabtay maandaasi in qaraxdu u heen wada qalbi oo xil ay jiraan oo xaalaysan oo ay sidoo walaal WhatsApp ka adeegso maadaama codkaagu aad noogu liito walaalka dimuqraasiga ka hadlayaan sheegaya waxaad adeegsataa WhatsApp-ka ama cod noodub ama si toosan oo soo wac codkaagu aad buu liitay waxaad isku daydaa inaad cod noo soo duubto Ilaahay ku barakeeyo waxaan soo dhaweynayna arrimaha ku saabsan su'aalaha dimuqraasiga ku saabsan dimuqraasiga guud ahaan waxaan wada ognahay inuu yahay xeer ama qawaaniin noocyo badan oo ay dejisteen ma aha kuwa aynu inagu dejisanay iyagii kay dejisteen laftigood waxaanu qabin baa inaga laynoo yeedhiyay haddaan tusaale ku soo qaato waxa laynoo yiraahdaa inaga intaana aynu maqalna dumarkeena qaarkoodna lagaga dhawaajiyay oo ay meelaha la taagan yihiin in dumarka la siiyo qoondo 30% ah laakiin dimuqraadiyadda marka xeerarkeeda la akhriyo ma qabtay waxay qabtay inay dadku tartamaan waa inaad garataa ujeedka ku jira hadaba maaha in sidii doona adiga lagu jeejeediyo barakallahu fiikum ku soo dhawaada marka waxa su'aashaan doon shaqayaa oo weydii waxa tahay ma banaan tahay inaan ku testi gareeyo hees mis wax muusika leh alaab aan gadahay oo baxshara assalaamu calaykum waalaykum assalaam waraxmatullaahi walaalkeen wuxuu weydiiyey alaabta elektroonig aan gadahaya inaan ku testi gareeyo wax muusika mid banaan tahay macnaheedu waxa weeye alaabta waa la testi gareyn maadaama aad testi gareynaysan wax sharciga kuwa ogol yahay ku samey qur-aan geli cod wanaagsan ninkii doonaya qur-aanka cod ka wanaagsan mari iyo qur-aanka sida wanaagsan lagu akhrinaya muxaadaro geli kelimaad kale oo wanaagsan geli laakiin waxaan qubqubti iyo waxaan macnaha lahayn asaga ha gashada haddaas rabo laakiin adiga inaad u gelisaan ha yeelin baarakallahu fiik waxyaabo wanaagsan meesha dhiga qofkana uu ku garan karo inay alaabtan sax tahay waxaan leeyahay adigana aad aan dembi kale iyo waxba kuu samaynaynin marka insha allah sidaas ay xaaladda kuugu wanaagsanaani beecaadana kuugu wanaagsanaan ee waxyaabaha waxun oo sidii muusikada oo kale iska dhaaf biidinilah saasaan kuuga nasiixayn lahay allah ku barakeeya baraka allahu fiika wa axsan allahu ilayka dhammaan sidii ayay khadku noogu furan yahay insha raxmaan ood noo soo weydiin karaysaan su-aalaha tooska ah iyo kuwa aada codkiinaba ku soo duubi karaysaan guud ahaan intaay noo soo dhici doonto cod ama uu noo soo dhici doono qof ina soo waca waxaan ku baraarujinayaa dhallinyarada ama walaalada ina soo weydiinaya su-aalaha in ay noqdaan su-aalo ina wada anfacaya oo wax inoogu yaala ifkeenan iyo aakhiraba
إن شاء الله تعالى سيدو كالي شيخ وحن ويدينا يا إله بركية إنت أي خط نصر عيانا لي اللفتقي يا سؤال شارع كتور جميسة وسو قدبين يا شيخ إن شاء الرحمن شيخنا أريمها كسابسا هدينك أم بقادنا تشيع أو قارض أفريقيا مددا ضمبابا فرقل الكهية وإننا أغنى هيدات كترويجين يا يعدة كضمبايسا إن سيارة كوبا وشيك تشيع إن يو أرجع صومر الكقار كل قرحيو اللي هذا الشيعة وحلولك إذا الجماعة مع علي نود أكتين سيدا إلهي مقرنسا فضيلة دوسية النصوص تقص أررتي إن دتك أي أرنتا كوي رب رجعان أنا الله سجلين مقعيا وعمان لأن أنا جو علمني أبي طالب وحنا وجرا خلفاء الراشدين أو مزيلة دونوتش وجماعة حميد قرصان بارك الله فيك أبا ما حسنت شيخ هذا كلمة ظهرت لفظك الشيعة وجماعة وقف كان أتباع ديسي أنصار تيسا شيعة ديسا والليرا مثلا شيعة البيت هدي الليرا هدي رون كشيك عين أيك وعي كده رمان بأوة تاني معنى هذا وحيان ليد أنصار تودي يوضدك يقرب كوهاي لأنه إله قرآن كبركو كله في روائن من شيعته الله إبراهيم نبي الله نوح يا أتباع ديسي إيدتك أمتاج يسا هاي وعاكمي ذا نبي الله إبراهيم يا أنبياء ذاك هلا تا أصل كواسداس قول الله عن شيء هذا على بيت كشيء قطع وأن أقنع هاي أهداف تقدم بيسي إيه فكرة يهودية دينا يكون أساس من فكرة تطبع أن المسلمين على لغو خضلدي أو لغو سيري أو لغو تسيين على بيت كنبي قلوك قرقار صلى الله عليه وسلم لكن وحاكدن بي عبد الله بن الصبع نين اللي جيري أو يهودي هاي أساس أو السمي باي هدورتا تا أصل لهان لسعو شيء عادي مركا إلين كاس إمادين يعني مثلا هذا ما انت واحد مقلنا رافضة ايو مثلا زيدية ايو وحيوة ايان مغلينا شعاد ويفرب دين قيبا ينقدين لكن قيبا هاد اقو بضان وجيرا وحاكمة الرافضة وكوة ند ايران ايو زيدية وكوة ند شعانا يمن اهد اقو بضان صببت واحد هيدو سيدا اقو قيب سنباين باليرا الامام زيد ودد اهل بيت كنبي انا كميدة صلى الله عليه وسلم اتباع دي سواهين اللجرين وحيويدين ابو بكر عمر كورهم ترحم عليهما أبو بكر وأون حريص ضلبي إله إله وأون حريص تويد عمر رسيدي وكلا مركا قيبنا ويكتجين قيبنا ويكوهرين قيبتي إمام زيد كوهرتي وحاله بحي زيدية وددك يمن جوغو شيعة أن هدى يالله خريبي وددك ودي انت لو ودي رافضان إبلا أيضا أي وثين ما هين كوه كلو رافضان وكوه شيعة أن إيران إدين عن كوف الله وي وأنا كوا هذا ما أنت دون كوا لكن الرجال اللي ينكبر الرجال لما هري موضوع إن أسكبر الرجال مهمة لما لا هري موضوع حيهم قلنا أن شيعة أن رافضة وهو إيران هذا أي شيعة إن أيين شيعة إن أيين عنصريت فارساي وطن ما هنا قالوا بين ما وطن دليل أن أنتوا سن قالوا بين ما إن أي وطن دليل كذا أن أنتوا سن أو قومية فارسية أي وطن وحوي وطن كإيران جنسيال باجو وملا جوغان قوميات باجوغان فارس هو بلان تدك فارس ومجوس أهنجري قومية ذا كحكت وقال لي أذريين وأذربيجان ودشين وحيقاريين لباطن إسيديات إلى صدن مليون دادو دحيوي وانا شيعة وقال لهم مذهب كوضا عيستان إثناء عشرية وقوان أي شيئان أيين ومع ذلك وحقوق ويودن كاس إيران كليهين مجرد وحقوقه يودن كإيران كليين دكاس آذريين تاع أو دجن أو قومية ولا بعض فارس كحكتا حتى مسجد مدرسان كران سيدا درت يتباع ما نندو مركي أرمينيا أو تركيا أصغر بكسي أرمينيان أو كريشتا النهاي أو قالوا بما يقرب سيناين مركي تركيا قرب سيناء أذربيجان أو شيعة مسلمين لكن شيعة مركي قرب سيناء إيران وحي لجرتي أرمينيا أرمينيا لجرتي مركي وحا عداتي وميس أسكا عداتي إن أي قومية فارسية ضمتوا الله أي تاي وين هين شيعة نما حتى مبدأ شيعة ذو يشاقنا هين هدون كسكو قرنا هين إن أي وحبك جيرون يبانت تارا وقت واميل أرنت اللواب وصيرتا روحا وي وحي آت أي مضو وقوم قعابا يين وأي مضو إن كفر عمين شيقنا هين حسين بن علي وحي ويالا هين متغانين حسين وحسقور سيدي قبر فارسية ده قبرتا صدح قبروض وبقر كي يزدرج مال ليه جري بقر وبقر رضي فارس هاي صدح قبروض بلي والله سوقفتي ايا وعاكا لقور سدين صدح ويلو قبدي الصحاوضة ايا اللي سيي
ميت عبد الله بن عمر باقور سدي ويل فقيه هاي دشي وسالم ليرا سالم بن عبد الله بن عمر من نوع ان لسي ان ليرا محمد بن ابو بكر السديق اسغنا وحو دشي قاسم هاي دشي وسغنا فقيه وفقاده السابعين تكمده ميت سدي حد نوع ان لسي حسين بن علي وحي دشي زين العابدين ايغا مركزي اي امد وخلدان حسن اي ددكي اصبلي دنك مالين ايمد وحير وحسين ددكيس ما هي ونجي هذا المتقانان كبر فارسي هذا هذا الشيء فار ايمد نمبر مركب وحسين ددكيس ومارتي سداس اي فكر داسنا ويجرتا وصير تاسنا ماشي ويقول جرتا دد كان مركب نمين كان وحي رميسيهين مبدأ ليرا تقية اسقرن قفك هذي قال لما ايدنتا كقرت ومركز هدف كيسة وقال لما دينو شاكت ايتاه قال لما دينو شاكن وعبانا كما دي بيسا إليهين كتابك والله الصحيح الكافي اللي يرى وكلين اللي يرى أوليه وكتابك اي هد ايك وقدريان سي صحيح البخاري سنده وقدريان لده جد الجواب مركز اخر زيت كتاب الإمام صوبيح كتابك رداد رتد وستيس وحكو قرن باب التقية مركز السند بوك عين عن فلان عن فلان عن نبي عبد الله عليه السلام التقية ديني ودين وآبائي فمن لا تقية له لا دين له تقية دي اسقرنت وعصن كس رمت عز اسكشيكين وزبيشيك ديد وحاوة دين تايد عبيالك دين تود وليه من كان تقية لهنا الدين بمالهين بوليه وحاسي الرميسيين مركز هدرت هيد داد كان وعدد أصحاب رسول الله وذا قالوا بينك وعددنا على الله يا أبو بكر يا عمر وعددنا على الله يقبلوه ذي مركا يتحيات صنعين تحيات كوذي وحا كجر اللهم العن صنمي قريش وجبتيهما وبنتيهما وضاغوتيهما إلهي الله بدا صنمي قريش لعنت كرد وحوجدنا أبو بكر يا عمر إله الله بدا قبلوه اللعن لعنت كرد وحوجدنا أم المؤمنين عائشة أم المؤمنين حفص بنت عمر أي وجدنا مركا وحي كتل يعني وحا إن مكان صنعين أيين وحا قوف مسلم وضمير لأسن أدرق هذا dadka ku khaldamaayeen oo dadkaas inay muslimiin yihiin u maleeynaayowna waxa way dadkaas waxay rumaysiin kitaabki ilaahay macna aan jirin bay ku fasirayeen waxa way imaad kitaabki inuu maqiyeeyna way sheeganaayeen waqti badan inaa hadda qoladaas ku dhumin sheekh oo baa soo yara taabtay allah barakeeyo laakiin wax ka balan baa jira arintaas ayada waxaan idin sheegaa wadan kasto gaala caasimad kasto gaala adduunka masajidda muslimiinta sunnada ay leeyihiin ku yeel ilaa dahran magaalada dahran oo caasimada iraana hal masjid oo sunna leh ilaa maamul go'lo kama jir taa waxay ku tusinaysaa islaamnimada ay sheeganayeen in waxba ka jirin cadaawada ay gaalada oo muslimiinta u qabaan inay gaalada u qabin oo ayagii gaalada heshiis ay yihiin taana la socdo ilaahay subxaanahu wa ta'aala shartooda muslimiinta ka badbaadiyo barakallahu fiik ma sha Allah barakallahu fiik wa ahsan Allah ilayka fadilata sheikh waxa ajeeb ah in markhaati nool abdalla nafisi ninki la yiraahdo muhallilka siyaasiga ah ee reer kuwait ee ninka waayeelkana ah ayaa wuxuu tagay Dahran isagoo markaa ahaa dadka u ololeeya ama taageera Jamhuuriyadda Islaamiga ee Iran markaasuu maalintii Jimcaha la gaaray markaasuu ragii ku soo dhaweeyay meesha ay yiriin nageeyada masjid ay ku tukanay khutbada Jimcaha ma jiraa lagu yiri waxaad ka hadlaysaa maalintaasuu ku baraarugay kadib wuxuu ku soo noqday Kuwait wuxuu u ololeeyay inuu masjid ka dhistaan si jimcaha iyo ugu tukadaan waxa la yidhi hawshaasi waa yar adag tahay ma wax suurta galaya ma aha youtube ka kaleysan abdalla nafisina wad garanaysaan wuxuuna ahaaba ragga u ololeeya marka qof aan xog badan haynin baa ku kaadsooma cinwaanada la isku khaldo undercoverka waxaan idiin furan khadka waxaa inoo soo weydiinaya walaal ayaa wuxuu noo soo duubay cod codkaas ayaynu dhageysanayna ku soo dhawaada assalamu alaykum waraan shaqo hawo diinaha ilaahay yaa waxaad isku xaqiiqay waxaad ay fiiso waxaan san bixinaya ama waxaan san bixinaya waxaan sameynaya wixii muuqda ku jirta gal xilliga qabsatay dalan mar dambe oo ma sawir ka dib mar dambe ka dib ku jirta galay nambar iyo aad gashay ilaahay aad gashay dalanka aan qaaday maxaa la sameynaya soo shaqo iyo shaqada oo dib adiga haddaad marka hore tiri ilaahay waqtigan hadda aan joogo hadaan waxaan helaa sida ayaan sameyn saxiix marka nadarkaada wax korkaaga ma baa laakiin hadaad tiri ilaahay waxa sadaa isiisid waxa san sameyn adiga waqti kuma dhan xirin ilaahay nima ku siiyay wixii ayaga ahaa nadarka waa inaad ofis marka muuminiintana wuxuu ilaahay ku sheegay yufuna bin nadri wa yakhafuna yawman kana sharruhu mustadira
ما دام عدك هذا الدين إلى وقتك عند دقيقة دان أما ساعة دان دا ضعت سيسي دان وعد سمعين يا هورت النظر كاس الله أنتي سنبي قدتك وكر يا صلى الله عليه وسلم وحون يري وحاوي وح قدرك إلهي وسريبا مليهن بقيلك حوليسا لقوحنا بير نبي صلى الله عليه وسلم نظر هذا عين كان هل اسك جورجيا لكن هذا صفك النظر النظر كوافرين هيا ما دام عدك وقتك ومعين نازم كحيرين وحين إلهي كسيي wixii aad ku nadartay haday wax wanaagsan yihiin samay oo cibaado haday wax wanaagsan yihiin kafaarada yamiin lagu galay inaad taar kafaarada yamiin wixii ilaahay quraanka ku sheegay oo dad qofkii dhaarta oo dhaartiisu oofin weeye wixii ku waajibay quraanka ilaahay ku sheegay baa lagu galay barakallahu fiik ahsan allah ilayka sheekha ilaahay abar waaqayo su'aashana way dhageysanayaan dhamaan een daawadayaasha naga socda sida tooska daawada tv وليخد كويدين فرنجي هاي وقت يجون أوسس صقر يا وح إنه كده ونهاي جب جبدي يا جنانة كي برنامج كي نعوة لكن وليخد كويدين فرنجي هاي قف كي عط صادو بيا يا قف كي ستة صح نلا صاحديدا يا إن شاء الله أرمها كوساب صن شيء عدا يا نمرات كلا يا نسين دانا شيخنا وأرمه هذا هادو عندك دانا وحاخد كنا كتشر قف ولا كنا كسردو ولا لا الو السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. أولا خدك ما تكون شرطة عطك أكون. نعم. خدك أنا نجلس أولا ومقلا يا. أولا ليش أنا مش ريد لاري. هيك صع. سأشوف بعد هاي تاي أنا جالس فرا يا سوين ريف كذا تكور لا يترنس نكور كوس عوالل أرجع لا يترنس نكور يا سو ولا لا إن توصل سلام كله يا مس واحد عن كبيرة لا سأشوف سؤالش كواد سي واضح حاها كلو جوجين صوم باكاب فكذا لبيه طبعا صندوق كهر هي سي صع سفر أنا هاي حد صوم كنا خلي عن ربع صوم جميل ويا أنا خلي عن ربع سيدانو خلي عن وسوس بود بوأجرن صح جبني جاروا سؤالش لبات كواد ولا له أجل هذا حتى معلب الجمعة قدرة قارن قبيس كسلمية مسواجبة شيخ سواج زلمة ويتلا قبيس كمالت الجمعة يسوون مواجبة مسواه السنة إيوه إن رمضان هري وقت جل لبي طبعا صنادات كهر أو ربا إنه قال ليه نعم إيه وما سنتها إيه وحصوي دي ولكن أنا والسفر أيو صنك قط جيب ويري مذكورة هدي وصلك كاتا قاعدي قو سفر راه ويكوب أن أنت إلى ضفر تفرت مرة ضاد سفرت هاي وسفر ده ركود جرتيد وص يعني ويكوب أن هاي إلى تصون كفرت لكن واحد للربي هدي إلهي عاف ما تكسي رم الله كمركو دم هذا إنس قال لي سيد بالله قاعد يون هاي تعدي بس قش لبي توصلنا إلهي كسر وريك إنس صون كقال لي ويدا يا أخي وحوي وارتي وحوجها فضيتي إلهي دينتي واجبات كات فضيتي سيدك درتي ادباء هلو علمي قار وحي قبان وفك هدا صونك انت اسكتك قلين وي الى صونك كلقا قارا اسقو صونك قلين ايا مسكين وين وقودي هدا صونك لقارنا مسكين كلا وين وقدر ما ننتي ديت هدو صور سيدك عار لقارنا مسكين كلا وين وقدر اهل علمي بضنا سيدك قبان لكن هدكو مدى هاي اني دينهان ايمان مقوطة واح نصوصا وارنت اسكوكو واجبين ايسا ايمان مقوطة وحنكو ديلا هاي وادن باودي محل لا دبديك عصونك دبديك تاس كده بعودي مركو ركة تجيتان كيسه وقوب النعاي لكن دبديك ده دبديك تاس كده بعودي إلهي نوتة وبكم محل رها صونك نسوق اللهي إيمانتي إذا صون أنت هم واقودي إلهي ويرك لو زيادة ودي كلو قبته يا قبته لكن أنا هذا سيد أسمارك أنت كلا أصولك هويدي وقبيس ك جمعة كورة إن لا قبيس تا هرت مريج قبيس جمعة كورة يكدي منا مديهن لكن وحي رسل الجمعة واجب على كل محتلم
يعني وعلى قبيسك جمعة واجب قف كست وقان جارة إنه جمعة قبيسة واجب يرى النبي صلى الله عليه وسلم هذا قف في النبي كف سيحصل مجرى قف النبي كف سيحصل مجرى قف ما يجي على المجرى قف إن الحق جاء شيء وقاه بون المجرى الصقع يا وحولي قبيسك جمعة واجب قف كست وقان جارة واجب كوياي علماء لأن هذا فسرينا أمر تواجبك على الله جل وعلا أتكين وما الله جل وعلا يبقى لا شيء هنا والنصوص قال إيه أنت يسوع جاي هنا لكن حديث النبي قوي وحنا كوشة يا مرة هذه حديث النبي قد أذو قد كنت لقى لنا إما أنت الجمعة قبل كذا كانت تجين قبل الجمعة مية مس بعد الجمعة قبل الجمعة أصل كسيد اللوجي ذي سيد صحيح سببته اللوجي ذي وحيد قبل الجمعة أصحاب الرسول كإلهي صلى الله عليه وسلم تضحاهم بيرقبان سو شقيان نفتوض وشقيان شغالان قبل مسجد كان عديدي باسا هاي ضمك مدينة كليل بوا هاي مركي مسجد كي مالان ضدكي وعوغاها ديلتسن مسجد كي وعديدي ضلكي وكليلة مسجد كي مركي حوغاها شير بلان باي ماديسي نبي قوحو فري عليه الصلاة والسلام إلا سو قبيست أو جمعة الله سو قبيست سا درتيد باه العلم بلان وعيرين قبيس كلا قبيسنا وإنو جمعة كورا وينو النقطة لكن أهل العلم كلا وحي قبان نبي ما دام إنه إذا قبيسك جمعة واجب قبمان الجمعة هانا نقبيسنا هنا حتى الجمعة كهورا ضينا قبيسة تكاتك بعد الجمعة هتا قبيسة واجب كما كان دعيا على مدى قاربا سيدا قبان هذه على يتحال نبي قينا وحوك فري إنا قبيسة تواجبون كاكا دي وحي كانوا الرقصاء باب كيد ويبارك الله فيك بارك الله فيك إلهي برواقي شيخنا لما ولا الله سؤالها نسوي يدينا يعني إله برواقية يجنا ولا لا يعد نصطوب يعد كأيان ودقي سنة إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته ولا السؤال عشان رقوا إنن ويديان رباية لا ركع السنة هكاه رئيس صلاة الفجر صلاة الصبح لا ركع السنة هكاه رئيس أنا أذن مساجد كم مثلا أقصد كوني المساجد كم أو خبئنا نقولي كنت كذا هدي عن كده صلاة إذا أول عقب مسجد كرتية صلاة الجلة صلاة أول وجر أنا مسجد كان هذه لجوري كنت مدكان كرا الله ناس ركع كده من الملئ ما نكرا صلاة الفجر بارك الله فيك ولالك وحش يا جاي لبذر أو فجر كا أو سنة كه الرئيسي فصلاة الفجر أنا كون مسجد ككود كنا ينن هذا عن قرية يقول دكان هيا لبعض الرجعوا هيا جا هاي استذكر هاي صلاة دجالان من دكان كراب ولا الكويدي أخي هرت هذا اسمه رتي عذرك هاي من وكاره بصلاة جماعة الله وحوي وادم بودينا جماعة كتك تقول يا قد كت وعذر دارة وصبابة وسقول يا قد كت هذا يجرين سيدي جرة أما عبسي أما وحول الله ماذا وقول يا كقول يا هذا يجرين واجب كقفك مسلم كسارم وإنه جماعة كده كذا وواجب تاسلا ولا سوء قولي إن كده كتمرك إن الصلاة بكاتك تماهين أما جماعة ونسك لك عاتك تماهين إسكجر إن كده كت تنكلا أو جو هذا لا ذا حتى علماء غربة وعليهن حجوا صنع ذلك أم وفرض كفاية جماعة إن اللي كده كذا علماء غارا يرين هذا لا ذا حدو قاتا النبي قينا وحو نقري صلى الله عليه وسلم هلكو الصلاة وجماعة لقدو كذا وحي كفضل بلنطاي لباطا إيشان أما لباطا إيتوضب الصلاة وقفك كالقيز دو كذبا كفضل بلنطاي كفضل بلنطاي يعني حتى اللهم يطاي ماهي هذيك وح أس كفا إيديسا لباطا إيتوضب الشلن كفا إيديسا هذيك وما أنت وحكو قدنكرا مكو قدنكرا هل شلنا وميسي جوغا هذا وحرميسن تودين ترميسن تواسيداس سكس طبع نبي جاء نوان نفري رخصانك ومهلا يجري ننك عذانك مقلا يقولي جيسي مكدو كان يكرايري وإندلا هاي وحو يقفي قروة ذانا موة تجري رخصك ومهلا يجري نبي صلى الله عليه وسلم لكن وحي كانوا عذر دارا وميشيادا ورطة صلاة جمعة صلاة فرضك إنا جماعة كدوك تواجب يكدوك هذا وحقاسك وايسن هذا لكن رخصانينا وعذر دارا يجران guri gaaga sababtaas ugu dukaan cudur sharci u yahay waa dukan kareysa dadkii oo salaada galay sunnada adiga waa dukan kare wax dhin ma leh sunnada waa dukan kare marka sunnada adiga dukanta kadib ayaad samaa salaadi kale farlkeed dukanaysa hadaa cudur daar sharci ah qabtid hadaa dadba jamaacadii inas ku dukanaysa oo jamaacadii horta dukatay
او جماعة دي ورتاد دكتي محل رسولنا دي فجر كان اي كاتكتي جماعة دي ادكتي مركز كدب ملئ ما دي كان رسولنا دي فجر كي وحوى ان شاء الله قولك الراجحة واهل العلم اغواش وضا قولك الراجحة وقال ما ذكر ليس وقت قال شكرا وقت صلاة الرئيبي لكن صلاة اللي سكر ريبكو مجرطة صلاة السبب الرئيسي وجرتي له اما ما رتي سبب ساعداس اما دله كمجرطة ودكاني كريسة ان شاء الله تعالى قولك الراجح عند اهل العلم. بارك الله فيك. بارك الله فيك الهي برواقي شيخنا سودو ولا الله قف باخذ كنو قجرة. السلام عليكم ورحمة الله. عليكم السلام ورحمة الله وبركاته. يا برنامج كشف او يدينا سؤال ها صح ولا لا قال يا جماعه اصل شكرنا مركا خليه وكل عن قبل متنا اما فديه دعاء الى عبد نبي الله عيسى وكل من عيسى لو دعينا وحواس يا فديه لو شيء مركا دين الاسلام كم هي قطعه على روح مسلم وضحفه هي دعيسنايا وكفريات يسكتنا يكون دعينا يعني تنكله عالمك ودن كان هذا على هود من كين من حرا له استوى أما قف كانوا دعاء أكل لما أقرا مركا أدي حتى عبد قط على سنين وعقول جن سنين وأرنت مع قف مسلم كسر بارك كم فلو سؤال يا شيخ ويجينا جزاه الله خير. بارك الله فيك. بارك الله فيك. مركا كوا أرن خطر بعد نويدي شيء ذاتك مسيحيين تاع ودح دول ماشى لفدي يكود عيناين marka horta ayaga haday wax marka sharciiga khilaafsan oo diin laan haday ku duceynaynin way duceyaan wax dib ma lihiin si ahan laakiin haddii ba fahmayso oo wax khaldan ay ku duceynaayeen adiga markaas qalbiga kana hadii aad maaratay duco darteed meesha u imaadeen oo ayaga dartoodaas u imaadeen qalbiga kana maxaa leeyahay si kale oo hore iskiga ma weelin karta iskiga ma weelin inta ayaga duceysanayeen أديك وحي خير ماشي إذا بدلك أديك كهضل بإذن الله تعالى سيداس يا إله بون لأنه وح كفر وذلك يسيد آمين لملكين هذا كفر قد عين عين محل يرى وسي كلام بس أما ويل نيسا وسوق لاح نيسا أما ولالك إن أرنت وشي جاي أو عالمك عالمك أو لو استاجاي أو لوينينا يرتو أرن قال لما وكفر لأنه هو عبادة لكن واحد لا يابا وهي الدولة الإنجليزية أي جوكتي كينا قرن قانون كوضا يكون رقم أيين محكمة وكرة مثلا تتكوى الركوع عنه وما رح يرارعين مركا يقال أيين قف مسلمة ما نحن رارعين كوفي ديسا سوقة بعد اسكالسة وقال أي أنا قال محكمة هذا واتقنا وانا قلنا ما رارعين عندنا ويدي سنة مجر تقف كسو مسلمة ما كان هذا ألم كان هذي كده وانت هذي كلا وحي خطر وظلفت هذا وقبقي ان ديب لقوه قيستا اسكيستا قلفت هذا اسكبت بعد ستد محل اساسا ديب كوه قارن وحونك لا اسكو مشغولي لكن ان لو استاق اسل كيسا وشي عبادة وانا كفري مركا كفري او لعابدانا يعني عبادة سيدة وقال لما الهي غير كيس لعابدة يا نقوني ووحل وينينا وحي عجيبة وقاد يحنون سجيسي برد احداثا دب مسلمين او ميل اسكوغي مادين ايا علمك امانتي سا سوقا دين مركاسا هي سدي اي ميشو كو سوقا دين با وحي دادك كفر انو استاقي علمك هي سدي داح دوضا مركاسا امتا دين استاقتي ادنتا دادك مسلمين تهاوغا دين استاقاس او علمكاس عبادة اهان لوغي استاقا ايا او ودنك كجر فواح لعابو داي ان لو استاقنا وقال لما إلا قفكي لفتي سواحد بإنا إقارين حق جناية وطاس وقبقى ماهيني أرنت على الإسكيلة لي. بارك الله فيك. شكرا هي وحي نسوق أرني قبل قبل دي برنامج كينا وحي نكسو قبل قبل إنا هل قفو نوصو طوبي عط كاسا يا وحو نقاطو أنا قفكا نكسو حلين برنامج كينا إن شاء الله عينو دقي سنة. السلام عليكم شيخ أدام معتسن إلا قبرك إلا سؤال أدمك ويدين ربا سؤال واكو شيخ وحارب سلاد إذا تكتئين انقليه مالك انقلينا ايو محال يقربين عنده مدك على اللبات شيخ سلاد مالك انحرم ايو تدكو على وسيابات كو حيدها نويت وصول لك ورد صورة الظهري
أربع ركعات داعي لله تعالى مأموما الله أكبر طيب نسي أسس أمام بسنة قالها يا الله أكبر بليهين محيكو كل ديهين لبلاس أبو محسن دبطونا إلى من الويتران أرماس إني إلى قبان أندريم مايو شيخ الله كبارك يا إيه بارك الله فيك ولكن لبس سؤالات بويدي سؤالك وبعد سؤالك وبعد وحوي صلاة هذا إيجي صوتك تي ونقلينا يا سيدي ما نقلي يا قلت يا إخواني مركك وبعد صلاة هذا خلط كاجة تجان هردا كاجة تجين إلمان باي كاجة تجين أرمعين كاسوك لا حل إن لسوق اللي عن هي المجر لكن على العلم وحي اسمي دين عين صلاة كسر وقص وقتك تقف كذا تسوق اللي ملقا أقبله إن شاء الله هذا استوى بكاني وزلاه يطوى بكاني وين الدم بخطره ومع زي كجر وقعدي والصلاة دي قال لي إلهي إنك سوى ملقا أقبله هذا استوى بكاني وصق اللي ولو يا أهل العلم بظن وارن تاس توبوا عنين وفر المجرتا إينو سنة بديا إليهين مركا صلاة هذا طبق اللي نيسان نسيدي مركا وراد الدكاني يسو بعد الدكاني نبي صلى الله عليه وسلم صلاة دي وردو وقتك دي أصيغ وصحابتي صلى الله سعود سيدي أول قود دكانيين وبايود دكانيين قرح دمرك يصوب بعد كدب صلاة صبعيين سيدي أول دكانيين وبايود دكانيين وحس بدل لغز نبيك السمي نولا مشيهين مركا صلاة هذا وعين كاس مدى لما مدى أن نويتو يصلي فرض الظهر فرض العصر يا وحن نبيكين ونوشيه ماهي صلى الله عليه وسلم قفضها ينا مجرى نبي محمد عارنت نوشيه قفكو ليه كراي مجرى وإذا ددن بوا متعاقدين وعيرين نية قلبك أيكي ما نيسا حورا على القلبك اللفظك عربك إن لقوحه وغيه أيها وناكسنا ميشو كجرت أيها يريهن أرين تاسنا وأي خلاف سنطاي سنة نبي محمد صلى الله عليه وسلم مدهينا قفك يرينا ويت يصلي فرض الظهر صلاة ديسي ما أنسحن مدهينا إن شاء الله صلاة ديسي وينسحي لكن وحسن نظر نبي خلاف سنبو السمي صلى الله عليه وسلم لأنه وحن أقنها نبينا عليه الصلاة والسلام صلاة مركو ذاتك برا يوحو يري تحريمها التكبير وتحليلها التسليم يعني صلاة وحيك حرميسا تكبيرتا وحان اللغة حلال نقدا محلرا السلام عليكم تا اللغة حلال نقدا سيدة صلى الله عليه النبري صلى الله عليه وسلم صحيح نيادة والي ما نيسا صلاة دوكاني إنا يدور توانيوني إنا عصر توانيوني انتا سوى نيادة لقفري لأن النبي قيني وحولي إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوا قفل بوحيز نيودي بولي هاي نيادة واضلي مادي لكن وحفكر لوغ دواقع وتكبيرتا مركا انتاس اياك ايكتا تاسنا بارك الله فيكم مركا سنوضاس خلافسين يقفك النويت ودعا هي صلي فرض الظهر وحاوي وارن خلدن صلاة دي سنة واسحيسة ان شاء الله بإذن الله تعالى هل قف او اسوغنا نغسو قارسية هل عطايين ان شاء الله فريدونا لكن وحاك لو يدونا براروجين مضان ارنتا الشيخ وصيدا وعانو جاوابي الهي برواقعية ان صلاة وحاي كوحيد ميساؤن الله أكبرتا كان حتى واحد سو أخرين نويت وصلي وكذا كذا كذا سويلي كم واحد مسألة والله أكبر له مركب مرة ضيع الله أكبر تون كحد ما يسوع الله أكبر تون سكر تنكلا وحبا سكون دين وليبا مسك واحد كتير أرين كلا أباهن إن لبراروشيو وحا بشرة سو مريض أكتر هاي تدك قاركود أيوه كله يعني وصلاة دا وا يقو أذكتها يوم ما أقانه علمي أهان أتبرى ولا لا وكان أمرك الله بلا وحكله وحي دبي سنوي تدوي شيء لا بدر صدي بما شيء الله در سن أي وحي كهر تاجن تهي شيء فرضها مرك وحي كتوس إسا شيء خطير له أنت أنا يرب لا روتين يجون بارك الله فيك أكن أيه نكون صاحب الدنيا إنه دقيس إن شاء الله شيخ وحكوت السلام عليكم ورحمة الله وبركاته السلام شنو هو السلام عليكم ورحمة الله وبركاته شنو هو سنيا كبر ابتقاد الاهوي سقوات شومس ويسيمك ايوي كبر اتجاه بارك الله فيك بلي كبر اتجاه دلعي بنيدي بعد شو مسمينا قبتي طبعا بارك الله فيك يا أخي إلهي سبحانه وتعالى توفيقها النسية كبر اتجاه دلعي وقرسين كريسا هورت مركة كوبات هداد قرسي تو مركة هير كاقيتها وحاول واتسومين كريسا دي مجرة
هداي لكن از ابتيغا دالي اودن غورسنين غف اجنبي كاتا هاي هورتي انا جير كيدا تاواتي اكو بني انا سميسو جير كيدا تاواتي عدنا كوما بنيين مانا بنانا ارين تاس ايادا الهي كغا عبسا غفت ابتيغا دالي قراباتيهين محالي را السلام السلام عليكم باكو بنان اني سيدي امدا كلو قبدا كلو مسلمات كبا السلاميس انا السلام تا دي مارة تخلوي وحبا جيرين مارك اما انا دلخالي نغطانا كوما بنانا إن تسميسو الطابة تجير كيادا نكوما بنانا هوينك كلو مسلمات كوا أجنبك إياه إلا متاي إلهي كاقا عبسك بدا عبتك عدلي إيمد أذيرك عدلي إيمد هوريرت عدشي إيمد إيداد عدشي كل إسكمد وهي الرماس أيها وأجانب بارك الله فيك وجزاك الله خير بارك الله في شيخنا وحن سوق ابني قنتي يا جب جبادي برنامج كنا وحن مهد علينا يا دما ولا الله ان الله صاحب لي دوني دا علده ده ان سوي دي سؤالها مهمك sidoo kale waxaan u mahadcelinayaa oo una duceynayaa sheekheena oo dhamaan su'aalihii leena soo weydiiyay nooga jawaabay waxaan leenahay ilaahay cimriga iyo caafimaadkaba ha ku barakeeyo sida aan ugu duceynayo walaalkeena qaybta farsamada Cabdiraxmaan Fawsi waxaan ahaa Aadam Xirsoodin la socodsiinay barnaamijka intaynu dib dambe hawada ugu kulmi doono waxaan u diin leenahay assalaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh